ہو، ترا بڑا سلام گلیں چاروکاں، ہر کجا ئے وش و سلامت باتے، وشیانی منگیرا باتے۔ مرچی ما زبردست انجوائے کنگیں، مئے کرا مرچی ہوریں، دوشیگیں ہوریں، ما ہچ لوگاں در نیتکگیں اور باز مزہ زیرگیں اور اللہ شمارا وش بکاں۔ مزہ اشیں کہ مرچی یعنی پدا بٹ ماش بیتیں، ہوریں بھئی ہرگیں زبردست یعنی ہوریں۔ مرچی تاریخ 2 تاریخیں اکتوبریں، 2021 ہے۔ مئے کرا بارے کدی نوں ڈیٹا بی بی و ما اشیا پہ شما سر بکنیں۔ اور برار سک وشیں اور اے سسٹم نام ایشی گلاب، ما انچو اشکتگا، کم کم ڈیٹا سرپدی بیتگا۔ اور اے سسٹم نام ایشی گلاب، واقعی گلاب وڑا شنزگا، گلاب وڑا نرمی۔ منا دادشاہ نامیں دوست مردمے ہست اماراتا، اشی گلاب وڑا نرمی جمیں واسطہ واقعی اے دوشیگیں شنزگاں نرمیں، انچو وشیں، سک زبردستیں۔ کپودر بھی انجوائے کنگا آیاں بھئی، باز زبردستیں موسم انچیں کہ تو سنگتاں گندگا ئے جمبر چو کوہانی سرا ایں، ہو۔ باز وشیں ندارگے۔ مئے کیمرہ ہوں چوشیں کیمرہ نہیں کہ ما شمارا چو صاف پیش بداریں، بلے پدا ہم سک زبردستیں بھئی جمبرانی سرا۔ واجہ اے مئے لوگ دپا آپے گوزگائیں، سبزاپے ما۔ گلیں چاروکاں، ما ہمشی اتکگیں، زبردست بھئی ہوریں، ہرگیں موسمیں بھئی، زبردستیں انجوائے بھئی۔ اے واجہ کاک مامش کہ ہوشاپا روتیں آپ۔ اے زبردست انگو برزا درو ہوشاپاں، ہوشاپاں سستا۔ اے واجہ کاک مامش کہ ہوشاپیں۔ دیما دگہ ہپت ہشت ہوشاپ انچیں، ہاں، گو روگ نبی۔ آپ شان پتریت تو پدا درکے اے نیمگا۔ واجہ اے آپ ایں، ادا درآیگا ایں پولا۔ اور اے روتیں نیچے سے کندادر کور۔ اور واجہ گورنمنٹ ءَ گوں دستبندی ایں، پلیز پی۔ و انگے وقت ءَ وزیر وزیراں گوں دستبندی ایں، پلیز اے روڈا ہم اڈ بکنے۔ اور اے روڈ اے وڑا پروشتگی، یعنی پلیز دگہ حادثہ ءِ چیزی شکار مہ بیتیں۔ تو اے جاگہ بایدیں ٹریکٹری سرا اڈ بکناں، زیادیں خرچہ چیزی کت نہ کناں۔ اور گونڈکیں حادثہ ہم بوتا، اشیں کانچ کپتا دا، ظاہریں ہمدا بوتا۔ واجہ کندادرے آپ ماشاءاللہ۔ سلام گلیں چاروکاں، اے واجہ آپ توکا توک ما اوشتاتگاں، مند مین روڈ بند ایں، آپ نیلگاں راہ روگا، مت مت برو اوشتاتگاں۔ منی سر ترگاں بھی آپا۔ انچو دگہ وڑیں نظارہ۔ واجہ براتاں، کور توکا یک ڈوکی اللہ بزاں چی۔ مین روڈ واجہ تربتی گپتا۔ واجہ شما مندا روگا ئے؟ شما راہ گٹ کتا، ہاں؟ کدگی نی شما اوشتاتی؟ گھنٹہ ہے بھی، ہاں؟ زبردست آپ۔ واجہ اے چاکر خان کوچ ایں اور مئے دادنی سنگت ہم ہمدا انت، مندا روگا یاں، اچکا چہ بارنا اتکگاں۔ اور اشانی راہ شی بندیں قوم، چیائیں۔ اور باز انجوائے بیگیں، باز اور بیتا وشیں۔ السلام علیکم گلیں چاروکاں۔ اے واجہ عبدالشریف صاحب ایں اتکا۔ واجہ شریف صاحب، چونی برے ہور ہار ہر رنگ؟ تو وہ سنگا پر کاج اور آ رہا۔ کجام سنگی ہو جا؟ کجام سنگی؟ اچھا، یہ سنگ ہمیں بسا، بس ہمیں وجہ بندی۔ اڑے یار۔ یہ آپا نہ گندے بابا، سنگا بس بند کتا۔ آؤ، 500 کی طرح گران دیا، برو داری کا۔ یک 500 کی؟ آؤ، برو۔ اوہ، یک 500 کی، ہاں؟ آؤ، برو، دیکھ، تو آ رہا ہے، ہاں، 500 کی۔ ہمیشہ بھائی روڈ بند ہے، پارٹی اوشتاتا۔ تو ٹریکٹر ہم اتکگ و پستا۔ ٹریکٹر پدا ما سیمنٹ۔ چیزی ما ہو رہے ہیں۔ السلام علیکم۔